اڄ فرمائشاں ساریاں پوریاں کرݨا میں۔ تکڑے تھی ٻہو۔ توجہ ہے؟ تساں راضی ہو؟ اڄ توں ہی میکوں راضی کر۔ ایں ݙاڑھی کوں کجھ نہ آکھ۔ یاری نہیں، بھرا ہیں، وت ݙٹھے یار جلسے تے۔ حضرت بلال حبشی کوں گرم ریت تے لٹایا ڳیا۔ میں ول وی دعا کائنا کیتی ہے، عائشہ، او ویلا جݙاں میں سجدے دی حالت اچ پڄاں، لوگ اٹھ دا اوجھ چا کے میݙی کنڈ تے رکھدے ہن۔ میں ول وی دعا کائنا کیتی ہے۔ لوکاں نے میݙے نال بڑی بڑی زیادتی کیتی ہے۔ شعب ابی طالب وچ 3 سال رہ ڳیاں، میں ول وی دعا کائنا کیتی ہے۔ عائشہ، لوکیں میکوں مکے وچوں کڈھ چھوڑیا، میں ول وی دعا دا اختیار استعمال کائنا کیتا۔ میݙے 70 قاری شہید کر ݙتے ڳئے ہن۔ میں وطنوں بے وطن ہویام۔ جادوگر آہدے ہن، شاعر آہدے ہن، مجنون آہدے ہن، میں ول وی دعا دا اختیار استعمال نہ کیتا۔ عائشہ، او وی ویلا جݙاں میݙی وݙی دھی زینب دے پیٹ تے برچھاں ماریاں ڳیاں ہن، جیڑھے ویلے آئی ہئی تے پیٹ تے کپڑا ٻدھی ودی ہئی، رت دیاں نہراں پیاں وڳدیاں ہن، میں ول وی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ کائنات والیو، تساں نمازاں پڑھو، میں اللہ نہیں کھلدا، حج تے ونڄو، میں اللہ نہیں کھلدا، روزے رکھو، میں اللہ نہیں کھلدا، تہجداں پڑھو، میں اللہ نہیں کھلدا۔ جیڑھے ویلے کہیں دا احساس کریسو، میں اللہ عرش تے مسکراوݨ لڳ ویساں۔ جیڑھے ویلے میں اللہ پاک مسکرا پوساں، میں اللہ تہاݙے اتے رحمت چا کریساں۔ اللہ دے نمازاں بعد وچ، روزے بعد وچ، حج بعد وچ، زکوٰۃ بعد وچ، سخاوت بعد وچ، پہلے ہک ݙوجھے دا احساس پیدا کر۔ علامہ اقبال نے بڑا خوب آکھیا، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں۔ علامہ اقبال آہدے، فرشتے تھوڑے کائنا ہن اللہ دی عبادت واسطے۔ اللہ نے ساکوں پیدا کیتے ہک ݙوجھے دے احساس واسطے۔ اللہ پاک نے سچ فرمائے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ سݨݨ دی کوئی کمی نہیں، سݨاوݨ دی کوئی کمی نہیں۔ میں تے اپݨی، بس اپݨا ککڑ کچھ اچ پینا تے اپݨا الو سدھا کرینا۔ میݙا ٻئے دی تکلیف کوں میں تکلیف سمجھاں، توبہ، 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 ایں نہیں تھی سڳدا۔ اللہ دے جے ایں نہیں ہو سڳدا، ول تہاݙا اسلام نال کوئی تعلق کائنی، ول تہاݙا ایمان نال کوئی تعلق کائنی۔ اے میݙا پیغمبر ہے، جنہاں دی اے خوبی ہئی، جنہاں دی اے صفت ہئی، جنہاں دی اے عادت ہئی، تہاݙی تکلیف کوں تکلیف سمجھدے ہن۔ تساں آکھسو، مولانا کتھاں لکھیا کھڑے؟ اللہ دے پاک پیغمبر دا پہلا فرمان پیا سݨینداں۔ آپ دی حدیث دا ذمہ دار، آپ دے فرمان دا ذمہ دار، حوالے دا ذمہ دار، پیدل بات کرݨ دا عادی نہیں، سݨی سݨائی بات کرݨ دا عادی نہیں۔ اللہ دے پاک پیغمبر دا فرمان سݨ، فرمان سݨ کے آپ جج کریں تے آپ فیصلہ کریں۔ میݙی عادت کیا ہے تے نبی دی عادت کیا ہے؟ اللہ دے نبی کیا فرمائے؟ او میری امت دے لوگو، شام تھیوݨ کے پہلے پہلے، سورج دے غروب ہووݨ کے پہلے پہلے، اپݨے چھوٹے چھوٹے ٻالیں کوں اپݨے گھر اچ جھل گھدا کرو۔ سݨائے ذرا، سݨائے ذرا۔ ٻال تیݙے میݙے ہن تے فکر میرے نبی پاک، ایکوں آہدن سیرت، ایکوں آہدن احساس۔ میرے ݙیکھیں ذرا، میں 16ویں صدی اچ میݙے ٻال تے نبی پاک 16ویں صدی توں پہلے دے میݙے ٻالیں دی فکر۔ نبی پاک نے فرمائے، جیڑھے ویلے سورج غروب تھیوݨ لڳے، شام تھیوݨ کے پہلے پہلے، ݙینہہ لہݨ کے پہلے پہلے اپݨے ٻالیں کوں کنٹرول کر گھنائے، اپݨے ٻالیں کوں کور کر گھنائے۔ اللہ دے پاک نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، مغرب دے بعد زمین چوں جانوریں دے نکلݨ the time ہوندے، کیڑے مکوڑے تے نانگیں دے نکلݨ the time ہوندے۔ اے نہ ہووے تہاݙے ٻال زمین تے ودے ہوون تے جانور وی نکل آون، تہاݙے ٻالیں کوں جانور ݙنگ مار ݙیوے تے تہاݙے ٻالیں دے ݙنگ دی وجہ توں تہاکوں تکلیف ہوسی۔ تہاݙی تکلیف میں اللہ دے نبی دی تکلیف ہے۔ تہاݙے ٻالیں کوں ݙنگ لڳے، میں محمد کریم کے گوارا نہیں ہوندا۔ ایں واسطے اللہ دے نبی دے بارے اللہ فرمیندے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اکثر تساں مخلص ہو، اکثر، لیکن کئی ہوندن کنے دا چسکا چاوݨ والے میرے بھرا۔ ناراض ہی نہ تھیوے۔ ڳالھ دو توجہ گھٹ ہوندی ہے، لہر دو توجہ زیادہ ہوندی ہے۔ اللہ دی قسم ہے، بندہ مجرم ہے، گناہگار ہے۔ ایکوں آکھو اے جلسیں تے نہ آیا کرے، دفع تھی ونڄے۔ ہݨ ہی کوئی ٻیٹھے تاں جیڑھا لہر دی خاطر آوے، کن دے چسے چاوݨ آوے، اے اللہ دے ہاں مجرم ہے۔ اصل تے ڳالھ دو دھیان ݙیوݨے نا۔ صحابہ کرام، میرے نبی دی آواز کے زیادہ کہیں دی آواز مٹھی، کہیں دی ہئی؟ اللہ دے پیغمبر دی آواز بڑی مٹھی ہئی۔ صحابہ آہدن نبی پاک جلے وعظ کرن ہا، ایویں پتہ لڳدا ہا جیویں اللہ دے نبی فل کاوڑ تے غصے اچ ہوون۔ آپ دا چہرہ رتا لال تھی ویندا۔ صحابہ وعظ سݨن ہا، صحابہ دے رونگٹے کھڑے تھی ویندے ہن۔ ایݙو سݨی، اوݙو گزار چھوڑی۔ او بے مولی آہدے اوں چس کوئی نہیں کیتی، پیسے چٹ تھین۔ او اوندی آکھیس کیا بات ہے، ونڄا نہیں سی ݙتا وت۔ تاک اتائیں چوتھی تے کھڑے، میں سگریٹ نہیں چھوڑ سڳیا۔ مولویاں دی لہر تے تبصرہ کرݨا۔ میں اڄاں تک نمازی نہیں بݨ سڳیا، میں مولویاں دی تقریر تے تبصرے کرݨا۔ نشہ میݙے کے نہیں چھٹ آیا۔ ایندا مطلب ہے میݙے دل اچ ایمان کائنا ہا، میں چھڑے کنے دے چسکے چیندا۔ میں عالم کوئی نہیں، میں طالب علم ہاں۔ تساں علماء کوں، وݙے وݙے علماء کوں سݨی ودے ہوسو، لیکن میں چونکہ میری ڈیوٹی اور ذمہ داری جیڑھی، جزاک اللہ خیر، اللہ تہاکوں خوش رکھے۔ اے تہاݙی محبت ہے، اڳے مولانا نے وی مسئلہ ݙسے، اللہ تہاکوں جزائے خیر ݙے۔ تساں صرف میری بات سݨنی ہے بس۔ میں ہک حدیث تہاکوں سݨا چکا، ولا سݨدا ہی ہاں۔ چاچا جی تشریف رکھو۔ کوئی ساتھی بے شک محبت پیار اپݨی جگہ، لیکن او ولا تقریر دا مزہ نہیں آندا، نہ سݨݨ دا مزہ آندے، نہ سݨاوݨ دا۔ ٹھیک ہے نا سی؟ عزیز علیہ ما عنتم۔ سݨݨ چاہندے ہو بھائی؟ عزیز علیہ ما عنتم۔ اللہ کریم فرمیندے، تہاݙا نبی، تہاݙا رسول، تہاݙا پیغمبر، جیندا تساں کلمہ پڑھی ودے ہو، انہاں دی عادت اے ہئی، انہاں دی صفت اے ہئی، انہاں دی خوبی اے ہئی، تہاݙے درد کوں اپݨا درد سمجھدے ہن۔ میں سمجھداں غوث آباد، ڈیرہ غازی خان، کوٹ چھٹہ، سڄے کھٻے، صوبہ پنجاب، ملک پاکستان، جے ایہا ہک صفت آ ڳئی نا سمجھ، معاشرہ ٹھیک ہے۔ ایہا ہک صفت، جیڑھا بندہ ٻئے دے درد کوں اپݨا درد سمجھے نا، اصل ایکوں آہدن اسلام۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی عادت ہئی۔ ہݨ ٻی حدیث سݨی ذرا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے میری امت دے لوگو، جی اللہ دے نبی، جیڑھے ویلے رات کوں سمݨ لڳو، جی اللہ دے نبی کیا کریجے؟ آپ نے فرمائے، جیڑھے ویلے رات کوں سمݨ لڳو، اپݨے ݙیوے تے اپݨے لالٹین بند کر کے ستے کرو، اپݨے چراغ بجھا کے ستے کرو۔ اللہ دے نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، تساں سم ونڄو، ݙیوا ٻلدا لاتھا ہووے، ٻلی آ ونڄے، چوہا آ ونڄے، جانور آ ونڄے، تہاݙے لالٹین تے تہاݙے ݙیوے کوں ایویں ہلاوے، تہاݙا ݙیوا ڈھہہ پووے۔ جیڑھی وٹ ݙیوے اچ کپاہ نی ٻلدی لاتھی ہے، او اگر وٹ نکل پووے، تہاݙے گھر جھونپڑیاں دے بݨے ہوئے ہن، یا تہاݙے گھر اچ وچھے ہوئے بسترے پئے ہوئے ہن، یا تلے چٹائیاں وچھاں پئے ہن، اے اگر وٹ تے ݙیوے دی لالٹین دی وٹ تہاݙے بسترے کوں لڳ ونڄے، تہاݙے گھر کوں لڳ ونڄے، تہاݙے کمرے کوں لڳ ونڄے، تہاݙا بسترا تے تہاݙا گھر سڑ ونڄے، میں آمنہ دے لال کے برداشت نہیں ہوندا۔ اللہ پاک نے فرمایا، اینجھا نبی ݙتے می، اینجھا پیغمبر ݙتے می۔ ٻال تہاݙے ہن، فکر نبی کوں ہے، گھر تہاݙا ہے، درد نبی کوں ہے۔ میں اپݨے سکے بھرا دے گھر دا احساس نہیں کیتا۔ میں اپݨی سکی بھیݨ دا احساس نہیں کیتا۔ مولوی صاحب، حالات ٹھیک نہیں تھیندے، مٹی ٹھیک تھی ونڄے۔ میں ٹھوس زندگی پیا گزرینداں، کہیں دی معذوری ݙیکھ کے میکوں ترس کݙاہیں نہیں آیا، یتیمیں کوں روندا ݙیکھ کے میݙا دل کݙاہیں نرم نہیں ہویا۔ میں کہیں غریب دا خیال نہیں کیتا۔ میݙے اندر تبدیلی کیویں آسی؟ میݙے اندر اسلام کیویں آسی؟ اللہ پاک فرمیندے، اینجھا نبی تہاݙو بھیجے می، اینجھا پیغمبر بھیجے می، جیڑھا تہاݙی تکلیف کوں اپݨی تکلیف سمجھدا، تہاݙے درد کوں اپݨا درد سمجھدا، تہاݙا احساس کریندا، تہاݙے روزی دا احساس، تہاݙے روٹی دا احساس۔ اے ݙو حدیثاں، تریجھی حدیث تے غور کر۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھے ویلے جتی پاوݨ لڳو، پیر جتی اچ بعد اچ پاتا کرو، پہلے جتی کوں چھنڈکیا کرو۔ ہو سڳدے جتی اچ موذی جانور آ ونڄے تے تہاݙے پیر تے ݙنگ مارے، تہاکوں ݙنگ لڳے، میں محمد کے برداشت نہیں ہوندا۔ سمجھ آندی پئی ہے؟ نبی ایکوں آہدن رسول، ایکوں آہدن لیڈر، ایکوں آہدن رہبر۔ ساݙے واسطے نبی دی زندگی نمونہ ہے یا کائنا؟ کیڑھی شے کوں نمونہ اڄ تک بݨائے سے؟ زندگی گزاری ٻیٹھے ہیں، ݙاݙے نانے بݨے ٻیٹھے ہیں، ݙوہترے پوترے والے بݨے ٻیٹھے ہیں، رب دیاں کروڑاں نعمتاں کھادی تے ہڑپ کیتی ٻیٹھے ہیں۔ کوئی ہک خوبی ہے ساݙے اچ نبی دی؟ اسلام رو رو آہیں بھریندا، در در تے ویندا تے ڳل کوئی نہ لیندا۔ میݙے اچ نبی دی خوبی کائنا۔ میں تاں پیروی کرݨی ہے یہود و نصاریٰ دی۔ میݙے ہتھ اچ موبائل ہے، میݙی نیچر بݨنی ہے جیویں موبائل اچ ہے، میݙی عادت بݨنی ہے جیویں ٹیلی ویژن اچ ہے، میݙا مزاج بݨنے جیویں اخبار اچ ہے۔ میں تاں نبی دی سیرت دی کتاب ہی کݙے نہیں پڑھی۔ میں تے اللہ دے نبی دے ڄمݨے کوں وی نہیں ڄاݨدا۔ سݨدے ہیں لوگیں کولوں، سݨدے ہیں۔ ایویں سݨی سݨی فضا تے زندگی گزار چھوڑی ہے۔ میکوں ݙسا، قبر اچ منکر نکیر کوں کیا جواب ݙیسیں؟ او جلے پچھسن، ݙسا، من نبیک، تیݙا نبی کوݨ آ؟ حدیث اچ آندے، پچھے آکھسی کھڑا، ہا، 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 ہائے، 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 لا ادری، میں نہیں ڄاݨدا میݙا نبی کوݨ آ۔ اقول کما یقول الناس، میں وی اونویں آہداں جیویں لوگ آہدے ہن۔ کݙیں پڑھی نہیں سی نبی پاک دی سیرت۔ اچھا، میکوں ݙسو، دھی پتر تے پرنائی ٻیٹھے ہوسو۔ ہائے ہائے، ڈاکٹر بݨاوݨ واسطے پہلے میڈیکل سٹور تے ٻال کوں کھڑیندے ہو، فریجیں دا مستری بݨاوݨ واسطے پہلے فریج آلی دکان تے ٻال کوں بھیڄیندے ہو۔ کپڑے دا تساں کاروبار کرݨا ہووے، پہلے چھماہی کپڑے آلی دکان تے پتر کوں ٹریننگ ݙیویندے ہو۔ تساں پتر دھی پرناوݨ کے پہلے، نبی پاک نے جݙاں اپݨی دھی فاطمہ رضی اللہ عنہا کوں پرنایا ہا، آپ دا دھی کوں پرناوݨ وی پڑھیا وے؟ کیا نوجوان نے حضرت علی دی شادی دا او منظر پڑھیا ہا کہ حضرت علی دی شادی کیویں ہوئی ہئی؟ ہر شے واسطے ٹریننگ ہے پاکستان وچ، اگر ٹریننگ نہیں تاں دین واسطے کائے نہیں، نبی دی زندگی واسطے کوئی ٹریننگ کائے نہیں۔ آہدے مولوی صاحب بس ان پڑھ جو تھیوسے۔ وی کیوں تھیوسے ان پڑھ؟ کیوں ان پڑھ تھیوسے؟ دنیا نے گاݙیاں گھدن، توں ادھار پدھار کر کے زمیناں ویچ کے گاݙیاں گھنݨ تک آ ڳئیں۔ جیویں دنیا چلدی ہے، اونویں چلݨ دا عادی بݨ ڳئیں۔ جیویں تیکوں نبی دی تعلیم ہے، اونویں کرݨ دی عادت کیوں نہ بݨدا؟ اے میرے نبی دی سیرت ہے۔ میں سمجھداں علاقے، موضعے، محلے ٹھیک تھی سڳدن اگر میرے دل اچ کہیں ٻئے دا درد آ ونڄے۔ جے میݙے اچ درد کائنی، جتنا مرضی میکوں جھنجھوڑو، میں ٹس توں مس نہیں تھیندا، ول سمجھو اسلام نہیں آ سڳدا۔ نبی کریم علیہ السلام دی تریجھی حدیث سݨاواں بھئی، حدیثاں۔ قرآن حدیث سݨݨ چاہندے ہو؟ ایݙو اوݙو دی ڳالھ تے آندی نہیں۔ میکوں اے وی لوڑ کائنی جو واہ واہ تھیوے، بھل بھل، نہ، نہ، نہ۔ بس ایہو مقصد ہے کہیں ہک بندے کوں دعوت سمجھ آ ونڄے تے ساݙا پروگرام سجایا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھے ویلے سمݨ لڳو اپݨے بسترے کوں چھنڈکیا کرو۔ سݨے وے کݙہیں؟ کیوں؟ سارا ݙینہہ دا پیا ہویا بسترا۔ ہو سڳدے کہیں پیٹھی ٻیٹھی ہووے تو تہاکوں نقصان تھیوے۔ اللہ پاک نے سچ فرمائے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کتنا حدیثاں ہو ڳئن؟ میرے ݙیکھیں چار، کتنا؟ ٻولو۔ پنجویں حدیث، اللہ دے پاک پیغمبر نے فرمائے، اللہ پاک نے، اے جائیں ہݨ تک توجہ نہیں کیتی نا، اے میں آہداں تہاکوں بس لازمی توجہ کرے۔ نبی کریم علیہ السلام فرمایا، اللہ کریم نے ہر نبی کوں اپݨی زندگی اچ ہک قبول شدہ دعا دا اختیار ݙتا۔ سمجھی ذرا، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، وعدہ کریندے ہو؟ میرو ݙیکھݨے ذرا۔ اللہ نے ہر نبی کوں وعدہ ݙتا ہئی، تہاݙی زندگی اچ جیڑھے ویلے ݙکھا وقت آوے، تساں ݙکھے وقت اچ ہک خاص دعا دا اختیار ہے، جیڑھے ویلے کریسو میں اللہ فوراً قبول کریساں۔ لکل نبی دعوۃ مستجابۃ۔ اللہ دے نبی فرمائے، ہر نبی کوں اللہ پاک نے ہر دعا دا، ہر ہک نبی کوں ہک دعا دا اختیار ݙتا۔ تے میرے نبی سئیں فرمیندن، میری پیاری عائشہ، ہر نبی نے اپݨی زندگی اچ دعا دا اختیار استعمال کیتے۔ جیڑھے ویلے حضرت آدم نبی زمین تے آئے، اللہ پاک کوں مناوݨ واسطے دعا استعمال کیتی نے۔ حضرت نوح علیہ السلام دا، جیڑھے ویلے قوم غلبہ پئی پیندی ہے، نوح علیہ السلام نے قوم دے خلاف اللہ کے اپݨی دعا دا اختیار استعمال کیتے۔ جیڑھے ویلے ابراہیم خلیل بھا دے چیخے وچ اللہ کے دعا کیتیاں نے، اللہ نے دعا قبول فرمائی ہے۔ ہر نبی دی ہر دعا اللہ نے قبول کیتی ہے۔ آپ چپ کر ڳئے تے اماں جان عرض کیتا، سوہݨے آقا، ساریاں دعا کیتی ہے، اپݨا حال ݙیو۔ تساں وی دعا کیتی ہے یا کوئے نا؟ اللہ دی قسم ہے، کلیجہ پھٹݨ تے آندے۔ اوئے غوث آباد دے آس پاس آلے ہو، جے اے تساں حدیث نہ سمجھی، سمجھو تساں پروگرام تے آئے کہیں۔ میرے نبی سئیں فرمایا، عائشہ، ہک ہک جملے تے غور کر۔ اے میری عائشہ، میں دعا اڄاں تک کیتی کوئی نہیں۔ یا رسول اللہ، وجہ کیا ہے؟ کیا تہاݙے اتے ݙکھا وقت نہیں آیا؟ اللہ دے نبی رو پئے۔ فرمایا، عائشہ، میکوں طائف دا میدان نہیں بھلدا۔ جݙاں میݙا سر زخمی ہو ڳیا، میݙے سر اچوں تے ݙاڑھی رتی لال تے چولا رتا لال۔ اچھا، ول دعا نہ کیتی آوے؟ فرمایا، عائشہ، میں دعا نہیں کیتی۔ اچھا، اللہ دے نبی، ول کݙاں دعا کریسو؟ آپ نے فرمایا، عائشہ، او وی ویلا جݙاں میݙے یار عمار بن یاسر دے خاندان کوں شہید کیتا ڳیا، میں دعا ول وی کائنا کیتی ہئی۔ حضرت خبیب کوں تختہ دار تے چڑھایا ڳیا، میں ول وی دعا کائنا کیتی ہئی۔ حضرت بلال حبشی کوں گرم ریت تے لٹایا ڳیا، میں ول وی دعا کائنا کیتی ہئی۔ عائشہ، او ویلا جݙاں میں سجدے دی حالت اچ پڄاں، لوگ اٹھ دا اوجھ چا کے میݙی کنڈ تے رکھدے ہن، میں ول وی دعا کائنا کیتی ہئی۔ لوکاں نے میݙے نال بڑی بڑی زیادتی کیتی ہے۔ شعب ابی طالب وچ 3 سال رہ ڳیاں، میں ول وی دعا کائنا کیتی ہئی۔ عائشہ، لوکیں میکوں مکے وچوں کڈھ کڈھ چھوڑیا، میں ول وی دعا دا اختیار استعمال کائنا کیتا۔ میݙے 70 قاری شہید کر ݙتے ڳئے ہن، میں وطنوں بے وطن ہویام۔ جادوگر آہدے ہن، شاعر آہدے ہن، مجنون آہدے ہن، میں ول وی دعا دا اختیار استعمال نہ کیتا۔ عائشہ، او وی ویلا جݙاں میݙی وݙی دھی زینب دے پیٹ تے برچھاں ماریاں ڳیاں ہن، جیڑھے ویلے آئی ہئی تاں پیٹ تے کپڑا ٻدھی ودی ہئی، رت دیاں نہراں پیاں وڳدیاں ہن، میں ول وی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اللہ دے پاک پیغمبر عجیب ڳالھ ہے بھئی، طائف اچ ہی نہیں تھئی دعا، دھی زخمی ہے نہیں تھئی دعا، 70 قاری شہید ہو ڳئے نہیں تھئی دعا۔ اے ݙیکھو، ایہو ہک جمعہ اے لکھ۔ اماں جان آہدی ہے، سوہݨیو، وت کݙݨ کریسو دعا؟ ہݨ تے مکہ ہی فتح تھی ڳئے، ہݨ کݙاں کریسو؟ میرے نبی نے جیڑھے جملے الائے ہن، اللہ دی قسم ہے، میری جرات نہیں میں او جملے بیان کراں۔ سارا جہان ترکڑی دے ہک پاسے رکھ ݙیواں، ٻئے پاسے میں اپݨے نبی دے جملے رکھ ݙیواں، حق ادا نہیں ہو سڳدا۔ اللہ دے نبی فرمائے، وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شفاعة لأمتي يوم القيامة۔ اللہ دے نبی فرمائے، عائشہ، میں اپݨی دعا بچا کے رکھی ہوئی ہے، میں اپݨی دعا بچا کے رکھی ہوئی ہے، بچا کے رکھی ہوئی ہے۔ میں اپݨی دعا دا اختیار استعمال کریساں۔ اوں ݙیہاڑ جݙاں پیو ماں اپݨی اولاد کوں سنڄاݨݨ تے تیار کائنا ہوسی، اوں ݙیہاڑ جݙاں میری امت پل صراط توں پئی گزردی ہوسی، اوں ݙیہاڑ جݙاں میری امت نامۂ اعمال تلویندی کھڑی ہوسی، اولاد سہارا نہیں پئی بݨدی، ماں سہارا نہیں پیا بݨدا، اپݨے پرائے تاں بیگانے تھئے کھڑن۔ یوم لا ینفع مال ولا بنون۔ اوں ݙیہاڑ جیڑھے ݙیہاڑ مال نے نفع نہیں ݙیوݨا، پتریں نفع نہیں ݙیوݨا۔ واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منها شفاعة ولا یؤخذ منها عدل ولا هم ینصرون۔ لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ اے میری عائشہ، قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی، کوئی سنڄاݨݨ تے تیار کائنا ہوسی۔ وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شفاعة لأمتي يوم القيامة۔ قیامت والے ݙینہہ میں اللہ دی بارگاہ اچ سجدہ کر کے رو کے آکھساں، اللہ میکوں دعا دا اختیار ݙتا ہاوی، اڄ میݙی دعا قبول چا کر۔ اللہ فرمیسی، نبیا کیندے واسطے؟ اللہ فرمیسی، شفاعة لأمتي۔ اللہ، میں دعا بچائی رہ ڳیاں، اپݨی بیٹی دا پاڑیا ہویا پیٹ برداشت کریندا رہ ڳیاں، دعا بچائی رہ ڳیاں، اپݨا سر زخمی کرویندا رہ ڳیاں، لیکن دعا بچائی رہ ڳیاں، اپݨے 70 قاری دی شہادت برداشت کریندا رہ ڳیاں، لیکن میں دعا بچائی رہ ڳیاں، تاکہ میݙی امت قیامت والے ݙینہہ رسوا نہ ہووے۔ اللہ، میݙی دعا میݙی امت دے بارے قبول چا فرما۔ اللہ پاک فرمیندے، ایسا نبی بھیجے میں جیڑھا تہاݙے درد کوں اپݨا درد سمجھدے۔ دعا بچائی رہ ڳئے۔ امت واسطے کریساں، میݙے ٹبر دی خیر ہے۔ دعا بچائی رہ، اے سیرت، اے اسلام۔ حاجی صاحبا، اوئے چوہدری صاحبا، اے لمبردار۔ کر صاحبا۔ کلمہ پڑھ کے پیو کنے اپݨے ناویں جائیداداں کرا کے سکی بھیݨ کوں محروم کرݨ آلیا۔ اے ہے میرے نبی دا دین، اے ہے میرے نبی دا۔ آہدے میں کیا کراں، ابا میکوں ݙے ڳیا ہا۔ کیا او تیݙے ابے دی اولاد نہیں؟ کیا او تیݙی سکی بھیݨ نہیں؟ کیا او شریک نہیں تیݙے ابے دی جائیداد وچ؟ آہدے کائنا، اپݨی سکی بھیݨ کوں محروم کر چھوڑیسی، اپݨی سکی دھی کوں محروم کر چھوڑیسی۔ میکوں ہمسائے دا احساس کائنی، میکوں غریب دا احساس کائنی، میکوں یتیم دا احساس کائنی۔ میں ہر سال حج تے ہی وینداں، میں ہر سال عمرہ ہی کرنا۔ نمازیں تے میݙا جھیڑا ہے، اذان تے میݙا جھیڑا ہے، پہلی صف واسطے میݙا جھیڑا ہے۔ او مشرک ہے سئیں، او کافر ہے سئیں، اے بے نماز ہے، اے بے دین ہے، میں مومن ہاں، میں موحد ہاں۔ اوئے توحید دے جھیڑے لاوݨ آلیو، کݙہیں کہیں دا احساس ہی کیتے وے؟ نبی دی شریعت دی خاطر اپݨے آپ کوں مومن سݙݨ آلیو۔ ݙاڑھی میݙی پوری آ ڳئی ہے، چٹی تھی ڳئی ہے، زندگی میݙی ساری گزر ڳئی ہے، نمازاں پڑھجیں تے وݙے وݙے علماء کوں سݨجیں، اڄ تک میݙے دل وچ کہیں دا احساس پیدا نہیں تھی سڳیا، تاں سمجھو میݙی ساری زندگی بیکار ہے۔ میں تاں کئی ایہو جیہاں بھیݨیں ݙٹھن، جنہیں بھراویں دے جنازیاں دے پاوے پکڑے ہوئے ہن۔ حق پہلے مولوی صاحبا گھنا ݙے، پچھے جنازہ پڑھݨ ݙیساں۔ میں ایہو جیہاں دھیریں ݙٹھن، جنہاں نے دفناوݨ دے بعد اپݨے پیو دی قبر تے کھلے مارے۔ ساری جائیداد پتریں کوں ݙے ڳئی۔ کیا اساں تیݙی اولاد کائنا ہاسے؟ میں جݙاں قتل کیتے، اپݨے کوں قتل کیتے میں، جݙاں میں پرچہ کروائے، اپݨے دے خلاف کروائے، میں جݙاں کیس کیتے، اپݨے تے کیس کیتے میں، میں جݙاں ݙانگاں ماریاں، اپݨے کوں ݙانگاں ماریاں میں۔ کیوں؟ کراڑ چنڳے ہاسے، پاکستان بݨݨ کے پہلے کراڑ چنڳے ہاسے۔ اللہ دے، اگر تساں ہک ݙوجھے دا احساس نہ کرݨا ہا، اے کنبے کیوں بݨائے می؟ اے قبیلے کیوں بݨائے می؟ اے خاندان کیوں بݨائے می؟ اے تیݙی اماں ہے، اے تیݙی پھپھو ہے، اے تیݙا ماما ہے، اے تیݙا چاچا ہے، اے تیݙی اماں ہے، اے تیݙی خالہ ہے، اے تیݙا وݙا بھرا ہے، اے تیݙی بھیݨ ہے، اے تیݙا استاد ہے۔ اے جیڑھی میں رشتیاں دی ونڈ کیتی ہے، ایں واسطے کیتی ہے تاکہ توں ہک ݙوجھے دا احساس کر کے زندگی گزار، تے میں عرش توں تیݙا احساس کر کے رحمت وساں۔ ہر کوئی اپݨا ککڑ کچھ اچ پاتی ودے۔ اڄ دی ڳالھ ہے، میں ظہر توں پہلے ہک جا تے ٻیٹھا ہمی، اتھائیں ہک میکوں بندہ پیا آکھے، مولوی صاحب ساݙا ماما قتل تھی ڳئے، فلانے بندے قتل کیتے۔ کیوں؟ 3 فٹ دی جا دا جھیڑا۔ میں کیہا 3 فٹ the کوئی حال وال؟ آکھے جی او تاں اتھائیں پئے۔ ماما قبریں اچ ہے۔ تے جیڑھا مارݨ والا، اوکوں انجے سزائے موت تھی ڳئی ہے۔ مامے کوں قبر پکری ہے تے قاتل کوں سزائے موت واسطے جیل پکری ہے۔ 3 فٹ اتھائیں پئن تے او فٹ آہدے ہن۔ میکوں انہیں فٹیں آکھ چھوڑیے جو غوث آباد والیں کوں ݙسیں، زمیناں اتھائیں رہݨین۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ میں سئیں مولوی صاحب جدی پشتی موحد ہاں، الحمدللہ توحید اچ نہ سئیں مولوی صاحب، میں بالکل بھیݨ دا حق کائن میں ݙتا، بس ایہا غلطی ہے، باقی توحید اچ میݙے ورگا، میں نہ بس او دھیریں کوں تاں نمی ݙے سڳیا، لیکن میں جیہاں موحد کوئی کائنی۔ میں بس ہک ادھی کوں سگریٹ دی ڈبی پی وینداں، باقی میں جیہاں موحد، تیݙی توحید کوں میں کیا کراں؟ جیڑھی توحید تیکوں نشے کے نہیں بچا سڳی، جیڑھی توحید تیکوں دھی دا حق نہیں ݙیوا سڳی، جیڑھی توحید تیکوں تیݙی بھیݨ دا حق نہیں ݙیوا سڳی۔ اللہ دے اوئے دنیا کائنات والیو، میرے نبی دی سیرت اپناؤ۔ میرے نبی دی سیرت اے ہئی، ٻئے دا درد وی اپݨا درد سمجھدے ہن، ٻئے دا احساس کریندے ہن۔ اگر توں احساس شروع کر ݙیویں، اللہ دے میں تیݙے معاشرے تے رحمت نازل کر ݙیساں۔ کائنا مولوی صاحب، I am sorry, ایں نہیں تھیندا ساݙے کے۔ ساݙا کم نہیں۔ اللہ دے، عزیز علیہ ما عنتم۔ لمبی چوڑی تقریر نہیں، بس نبی دی ہکا صفت ہے، میݙا سوہݨا ہر کہیں دے درد کوں اپݨا درد سمجھدا۔ ہر کہیں دے درد کوں ٻولو اپݨا۔ حضرت انس آہدن، صحیح بخاری میں پڑھی ہے، اللہ دی قسم ہے۔ حضرت انس آہدن، نبی پاک دی 10 سال خدمت کیتی می، 10 سال دے وچ ہک واقعہ ایہو جیہاں آئے جئیں میں انس کوں روا ݙتے۔ سئیں ساکوں وی سݨا۔ حضرت انس آہدن، میں ٻیٹھا ہامی، ہک بندہ آئے، اللہ دے نبی پاک دی گردن وچ کپڑا پا کے وٹ ݙتس۔ صحیح بخاری ہے۔ وٹ ݙیندا ہے، ݙیندا ہے۔ ہائے، اتھاں تیݙے ابے کوں کوئی وٹ ݙیوے، مرݨ مارݨ تے تیار تھی ویندے ہیں۔ وٹ ݙیندا ہے، ݙیندا ہے، چھکیندا ہے۔ صحیح بخاری نہ ہووے، میں مجرم ہاں۔ حضرت انس آہدن، میں ݙیہدا ٻیٹھا ہاں۔ نبی پاک دے چہرے کوں اپݨی گردن دے قریب کر آئے، اتنا وٹ کر کر کے چھکیندا ہے، چھک چھک کے آکھیس، اللہ دا خوف کر، اے نبی، اپݨے ساتھیں کوں آکھ، میکوں وی بیت المال اچوں کجھ ݙیون، میں بکھا ہاں۔ حضرت انس آہدن، میکوں اتنا غصہ لڳے، اتنا غصہ لڳے کہ اے کوئی طریقہ ہے منگݨ دا؟ اے کوئی طریقہ ہے؟ رحمت للعالمین دا چہرہ رتا لال ہے، گردن تے کپڑا وٹ ݙتی پئے۔ میݙا دل آہدا ہا، میں اٹھاں تے ونڄ کے ایکوں قتل کر ݙیواں، لیکن نبی پاک خود جیلے تشریف فرما ہن، میں چپ کر ڳیاں۔ میں آکھیا، اڄ ایندی خیر کائنی۔ جیلے اوں آکھے کاوڑ نال کپڑے تے وٹ ݙتی کھڑا، حضرت انس آہدن، لوگو، اݨ ݙٹھے اللہ کریم دی قسم ہے، میں منظر ݙٹھے، میݙے پیریں وچوں زمین نکل ڳئی ہے۔ میں ݙٹھے نبی سئیں کھل کے آہدے کھڑے ہن، انس، جلدی کر یار، ایکوں بیت المال گھن ونڄ، جتنا مال آہدے ایکوں ݙے ݙے، جتنا آہدے ݙے ݙے، جے تئیں رڄے نہ مال ݙیندا رہویں، ہو سڳدے ایندا کوئی مسئلہ ہووے۔ حضرت انس آہدن، ایں آکھݨ دی دیر ہئی، حضرت انس آہدن، میں ݙٹھے بندے کپڑا چھوڑ ݙتے۔ آہدے، اللہ دے نبی، میں معافی منگداں۔ آپ نے فرمایا، میکوں غصہ ضرور ہے، لیکن تیݙی بکھ ݙیکھ کے میں محمد کے برداشت نہیں ہویا۔ تیݙی بکھ میݙے غصے تے غالب آ ڳئی ہے۔ میں اپݨا غصہ ویندا کیتے، تیݙی بکھ دا احساس کیتے میں۔ اللہ کریم فرمیندے، دنیا کائنات والیو، نمازی وی مسلمان ہے، موحد وی مسلمان ہے، لیکن اصل مسلمان او ہے جیڑھا ٻئے دا احساس کریندا ہووے، اصل پیو او ہے جیڑھا اولاد دا احساس کریندا ہووے، اصل اولاد او ہے جیڑھی پیو ماء دی احساس کریندی ہووے، اصل دنیا کائنات دا مسلمان او ہے جیڑھا ٻئے مسلمان دا احساس کریندا ہووے۔ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ بس قاری صاحب، تساں سارے زندہ باد۔ اڄ وی اگر کوئی دھی بھیݨ دا حق کھادی ٻیٹھے نا، تقریر سݨ کے حق ݙیو چا تے جلسہ سجائے۔ موت آوݨی وے، مٹی آوݨی وے، حساب ݙیوݨے وے۔ تہاݙا ابا غلطی کر ڳئے، تہاݙا تے چیتا آ ڳئے نا، تہاکوں پتہ لڳ ڳئے بھئی ابا ساݙا ساکوں ݙے کے ساݙی بھیݨ دا حق کھا کے غلطی کر ڳئے۔ اپݨے ابے دی قبر چھڑواؤ، آپ اپݨے ناویں وچوں زمین اپݨی بھیݨ کوں لہا ݙیو۔ اللہ دے احساس توں چا کر، آسمانے توں رحمت دے منگ میں کھول ݙیساں۔ میں ایہو جئیں بندے، میں عید پڑھائی شاہ صدر دین، عید دے اتے میں کجھ ایہو جیہاں اشارہ ݙتا، میکوں بندے ہݨ پچھلے جمعے آ کے ملے، خلیل آباد شاہ لوݨ دے، آکھݨ لڳے، مولوی صاحبا، عید آلی مہار جیڑھی ڳالھ کیتی نا، او ساکوں اتنا وڄی ہے، اساں ونڄ کنے اپݨے بھیݨیں کوں سݙیے سے، ابا غلطی کر ڳیا ہا، تہاݙے جیڑھے جیڑھے حق بݨدن، اے اساں ݙیوݨ تے تے لہاوݨ تے تیار ہیں۔ لیکن اتھاں تاں کھتی کھنݨ پئے ویندے۔ اذان دی واری آوے ݙٹھا کر ایکوں، نماز دی واری آوے ݙٹھا کر۔ ٻئے دا قرضہ ݙے کے گھن کے کھا ڳئے، تباہی مچائی ودے ہیں۔ او یاد رکھائے، معاملات معاشرے دے وچ خراب تھیندن، معاشرہ وڳڑدے، تیݙے میݙے لوکیں دے حق کھاوݨ نال۔ پہلے اساں ٻنہیں دا خیال تے کروں۔ میں اگر خیال کیتا ہووے ہا ہمسائیں دا، تے اللہ دی قسم ہے کݙاہیں چوری ڈکیٹی دی نوبت ہی نہ آوے ہا۔ نبی کریم علیہ السلام معراج تے ڳئے، ڳئے کہ نہ ڳئے؟ وے ڳئے کہ نہ ڳئے؟ پنجویں بات تے چھیویں بات، چھی باتاں سݨائی بݨے، ستویں بات سݨ ذرا۔ نبی کریم علیہ السلام معراج تے ڳئے، ڳئے کہ نہ ڳئے؟ وے ٻولو یار۔ سبحان الذی اسریٰ بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا۔ اللہ نے معراج کرائے۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، میں پورا معراج نہیں سݨیندا۔ ڳئے، ڳئے معراج تے۔ کتھاں ڳئے؟ ڳئے۔ سبحان اللہ۔ ڳئے اتے۔ پہلا آسمان کراس، ݙوجھا آسمان، ٻولو یار، تریجھا آسمان، چوتھا، پنجواں، چھیواں، ستواں آسمان۔ تے ستویں آسمان دے اتے سدرۃ المنتہیٰ، سدرۃ المنتہیٰ وی کراس، تے اتے اللہ دا عرش۔ سدرۃ المنتہیٰ کے اتے ہک ٻہوں وݙا سمندر ہے۔ کیا ہے؟ سمندر وی کراس۔ سمندر دے اتے اللہ دا عرش ہے، اللہ دی کرسی ہے۔ کرسی دے اتے اللہ دا عرش ہے۔ وسع کرسیہ السماوات والارض۔ کرسی دے چار پاویں دے تلے زمین و آسمان ہن۔ تے اللہ کتھاں ہے؟ الرحمن علی العرش استویٰ۔ اللہ ہر جا تے نہیں، ہر جا تے نہیں، ہر جا تے نہیں، ہر جا تے اوندا کنٹرول ہے، لیکن آپ اللہ عرش تے مستوی ہے۔ کتھاں ہے آپ؟ ٻولو کتھاں ہے؟ اللہ نے سیر کرائی۔ سیر ویسے اللہ نے سارے نبیاں کوں کرائی ہے، لیکن ہائی سارے دی وکھری۔ آدم علیہ السلام کوں جبل رحمت تے، او بابے آدم علی جبلی، ڄٹ آہدن جبلی۔ ڄاݨدے ہو جبلی؟ اللہ نے ساکوں الحمدللہ ݙکھائی ہے، تساں ہی ݙٹھی ٻیٹھے ہوسو۔ جبلی، جبلی تے سیر، نوح علیہ السلام کوں ٻیڑے تے ٻلہا کے سیر، ابراہیم علیہ السلام کوں بھا اچ پا کے ول گلزار بݨا کے سیر۔ ٻولیندے نہیں وے؟ حضرت یونس نبی کوں مچھلی دے پیٹ دی، نواں جہان آ نا، نواں ملک آ، نویں دنیا آئی، سیر۔ حضرت ایوب کوں بیماری اچ ݙے کے، آزمائش اچ پا کے سیر۔ یوسف کوں کھوہ اچ سٹ کے مصر دیاں سیراں۔ یعقوب علیہ السلام کوں پتر دی جدائیگی ݙے کے صبر ݙیوا کے سیر۔ ہر کہیں دی سیر، لیکن یاد رکھیں، ہر نبی دی سیر زمین تے تھئی ہے، مصطفیٰ دی سیر عرش برین تے تھئی ہے۔ میرے نبی دی سیر اتے، زمین تے کائنا ہئی۔ اللہ نے فرمایا، فرشتیو، زمین تے، زمین تے، زمین تے، زمین تے، زمین تے نبیاں دی سیر کرائی ہم۔ اے چونکہ میرا نبی سارے نبیاں کے اعلیٰ ہے، اے میرا نبی سارے نبیاں دا سردار ہے۔ ایندا اٹھݨا وکھرا، ایندا ٻہݨا وکھرا، ایندا سمݨا وکھرا، ایندا جاڳݨا وکھرا، ایندا چہرہ وکھرا، ایندا ݙیکھݨ وکھرا، ایندا وجود وکھرا۔ ساری کائنات کے زیادہ سوہݨا تے سردار بݨائے می۔ جیویں اے آپ اعلیٰ ہے، ایویں سیر وی میں اپݨے نبی کوں اعلیٰ کروینداں۔ آسماناں دی سیر۔ سیر کر کے ولدے پئے ہن۔ چھیویں آسمان تے موسیٰ نبی نال ملاقات ہوئی۔ سݨاؤ سئیں کوئی حال وال۔ اللہ سئیں کیا ݙتے؟ اللہ سئیں، اللہ سئیں، ایندا مطلب ہے اللہ سئیں کیا ݙتے؟ نبی سئیں مہمان ہن تے اللہ کیا ہا؟ ٻولو۔ کوئی مہمان جݙاں آوے نا، اوکوں خالی نہیں ٹریندا۔ چلو، اڄ دا ݙینہہ معاف ہے، اڄ خیر ہے۔ کوئی مہمان آوے نا، کوئی آوے، خالی۔ کیا ݙتس؟ ٻہوں کجھ ݙتس موسیٰ علیہ السلام۔ کوئی موٹی شے۔ سئیں، میکوں اللہ پاک نے پنجاں نمازاں ݙتیاں۔ کتی؟ ٻولو۔ ہݨ سݨی ذرا، میں تیکوں ݙسیندا پیاں اپݨا موضوع۔ کتی نمازاں؟ اے نبی، تہاݙی امت پنجاں نمازاں نہیں پڑھ سڳدی۔ میں نبی بݨا کے بھیجا ڳیا میں تہاݙی امت دے پیو ݙاݙے دو۔ میں ڄاݨداں، اے نہیں پڑھ سڳدے پنجاں۔ اچھا ول، میرے نبی گھبرا ڳئے۔ نہ تے آکھے نا چا، مہور مرن اپݨا سر بھنن، میں ذمہ دار ہاں کیا؟ نہ پڑھسن تے جہنم وچ ویسن۔ نہیں! احساس، احساس، احساس۔ میرے نبی سئیں فرمایا، موسیٰ کیا کرݨا چاہیدا ہے؟ فرمایا، ارجع الی ربک۔ اپݨے رب دو ول ونڄو تے اللہ کوں آکھو، گھٹا ݙیوے نمازاں، تھوڑیاں کر ݙیوے۔ ہݨ میرے ݙیکھی، چھیویں آسمان تے ملاقات ہے، ستویں آسمان تے ونڄݨا ہا، سدرۃ المنتہیٰ تے ونڄݨا ہا، ول سمندر کراس کرݨا ہا، ولا کرسی عرش تک ونڄݨا ہا۔ اتنا فاصلہ۔ نبی سئیں آکھیا، کوݨ ونڄے؟ آپ نے فرمایا، کوئی ڳالھ نہیں۔ میرے نبی دوبارہ سفر کر ڳئے، سفر کر ڳئے۔ اللہ نے فرمایا، کیویں آئیں؟ ارڑے ٻئے دا درد۔ ٻئے، تساں کݙیں کہیں دی خاطر ڳئے ہو؟ ہر کوئی آہدے ماہور مرے، اساں تماشا ݙیکھاں۔ جݙاں دے تماشائی بݨے، اللہ سئیں ہر کہیں دا تماشا بݨا ݙتے۔ ہر کہیں نال تماشا تھیندا پئے۔ اساں جب لوکیں دے تماشے ݙیکھ کے درد محسوس کریسوں، اللہ اساں ساریاں دے معاملہ ٹھیک کر ݙیسے۔ اساں تے بڑیاں چساں چیندے ہیں۔ میرے نبی سئیں فرمائے، میں آیا تاں، اے پروردگار، میرا نبی، اے اللہ، تیرا نبی موسیٰ کلیم آہدے، تہاݙی امت پنجاں نمازاں نہیں پڑھ سڳدی۔ اللہ پاکا، نمازاں گھٹا ݙے۔ اللہ نے فرمایا، 40 کر ݙتے نی۔ شاباش ونڄ۔ میرے نبی آ ڳئے، موسیٰ 40 تھی ڳئے۔ اوئے سئیاں، تہاݙی امت 40 وی نہیں پڑھ سڳدی۔ ساݙیاں شناختاں چنڳی طرح تے ڄاݨدا۔ اے 40 وی نہیں پڑھ سڳدے۔ اچھا موسیٰ، میں کیا کراں؟ اللہ سئیں کے ول ونڄو، اللہ کوں آکھو گھٹا ݙیوے۔ میرے نبی سئیں ول آئے، اللہ نے 30 کر ݙتیاں۔ موسیٰ، 30 تھی ڳن۔ فرمایا، 30 وی نہیں پڑھ سڳدی تہاݙی امت۔ وت ول آئے، اللہ نے 20 کر ݙتن۔ اے 20 وی نہیں پڑھ سڳدی۔ وت ول آئے، اللہ نے 10 کر ݙتن۔ اے وت ول آئے، وت ول آئے، وت ول آئے، ول ول ونڄݨا تے آوݨا۔ اللہ دے میرے نبی دے دل چ تہاݙا احساس آ، میرے نبی دے دل چ تہاݙا درد آ۔ اگر درد نہ ہووے ہا تے ول ول نہ آوے ہا۔ میݙے در تے ول ول کھڑا آندا، تہاݙی وجہ توں آندا کھڑا کہ میݙی امت پنجاں نہ پڑھ سڳسی تے گناہگار تھی ویسی۔ اگر گناہگار تھی ڳئی، میݙی امت تے اللہ ناراض ہو ویسی۔ اگر میݙی امت تے اللہ ناراض ہو ڳیا، میرا نبی برداشت نہیں کر سڳدا۔ ول ول چکر کھاوݨ برداشت آ، لیکن امت دے اتے اللہ دی ناراضگی برداشت کائنا ہئی۔ اللہ دے پاک نبی فرمائے، 10 کر ݙتیاں میں۔ اے نبی، تہاݙی امت 10 نمازاں وی نہیں پڑھ سڳدی۔ موسیٰ، ہݨ میکوں لحاظ آندے، اللہ کوں آکھاں جو ݙہاکے گھٹا چھوڑ۔ اللہ پاک نے فرمایا، میرا نبی، میں دل دے راز ڄاݨدا، اڄاں تک وی تہاݙا دل کمبدا پئے، اڄاں وی تہاݙا دل آہدے نمازاں گھٹ ونڄن ہا، تہاݙی امت واسطے رعایت مل ونڄے ہا۔ اے میرا نبی، تہاݙا احساس ݙیکھ کے میں اعلان پیا کرینا، میں اللہ پنج پیا کرینا۔ کتی؟ کتی؟ تساں تے آہدے ہوسو موسیٰ کلیم دا اللہ بھلا کرے، ہک چکر ٻیا لوا چھوڑے۔ ہیں؟ بولو۔ کتی؟ پنج۔ پنجاہ کے کتی؟ اڳلی ڳالھ سݨو۔ اوئے سݨݨ چاہندے ہو؟ ہتھ کھڑا کرو۔ ولا میں سݨاں تاں سݨیسو۔ اے ساݙا نبی! میݙو ݙکھائے، میݙو۔ اساں اپݨے کاغذیں اچ پنجاہ لکھیاں ہانسے، جݙاں تہاکوں ݙتیاں ہانسے، کر تے پنج ݙتین سے، پنجاہ نسے مٹیندے۔ لا تبدیل لکلمات اللہ۔ پنجاہ لکھیاں پئین، لیکن کر پنج ݙتین سے۔ سݨی ذرا، اوئے سݨی ذرا، اوئے سݨو ذرا۔ میرا نبی کیا یاد کریسیں، کیا یاد کریسیں، کیا یاد کریسیں۔ تیݙے دل اچ پیدا ہووݨ والے احساس دی برکت نال جیڑھا جیڑھا تیݙا امتی پنج چا پڑھسی، ثواب اساں 50 دا عطا کر۔ لا تبدیل لکلمات اللہ۔ اساں تیݙا احساس ݙیکھ کے اساں وی تیݙی امت دا احساس پئے کریندے ہیں۔ تیݙے دل وچ اتنا درد ہے، ساݙی رحمت ہے، جیڑھا پنج پڑھسی ثواب 50 دا۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لعل موتیاں دی سیج سجائی۔ پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دُدھ دیاں نہراں نالے سونے دے گلاس۔ اے دُدھ دیاں نہراں تے سونے دے گلاس کیندے واسطے ہن؟ جیڑھا پنج پڑھے۔ جیڑھا پڑھدے رہندے ہو؟ آکھے صرف فجر دی کانویں پڑھدا، ٻیاں ساریاں پڑھداں۔ یقین کرو مولوی صاحب، میں کہ توں میں کولوں قرآن چوا، جیڑھا فجر دی نہیں پڑھدا او ٻیاں وی، جیڑھا فجر دی نہیں پڑھدا او ٻیاں وی۔ جیڑھا پنج پڑھے اوکوں کتنا ثواب ہے۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دُدھ دیاں نہراں نالے سونے دے گلاس، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اے میرا نبی، پنج نمازاں جیڑھا پڑھسے ثواب پنجاں دا عطا کر ݙیساں۔ اچی آکھو۔ اوئے پڑھسو پنج؟ وعدہ ہے؟ پڑھسو؟ نمازاں وی پڑھو تے ٻئے دا احساس وی کرو۔ آخری بات میرا سلام۔ اللہ پاک فرمیندے، ایسا نبی بھیجم جیڑھا اپݨا درد تے اپݨا درد سمجھدا ہئی، جیڑھا ٻئے دے درد کوں وی اپݨا درد سمجھدا ہئی۔ آکھو تے سݨا چھوڑاں۔ بھائی آکھو تے سݨا چھوڑاں۔ ݙیکھݨا میݙو، تھکے تے نہیں ٻیٹھے؟ حلیمہ دی لوری۔ اوئے ترابی آ شالا ونڄیں حج تے، تے ول نہ ولیں۔ اڳیں سݨائی، کݙیں سݨی میݙے کہ حلیمہ دی لوری؟ اوئے میں تے کݙیں نہیں۔ چلو، اڄ فرمائشاں ساریاں پوریاں کرنا میں۔ تکڑے تھی ٻہو۔ توجہ ہے؟ تساں راضی ہو؟ اڄ توں ہی میکوں راضی کر۔ ایں ݙاڑھی کوں کجھ نہ آکھ۔ یاری نہیں۔ بھرا آئیں وت ݙٹھے یار جلسے تے ہوندے۔ پکا وعدہ، ہتھ کھڑا کر۔ اے میرا بھرا میݙا دیوانہ ہے تے میں ایندا دیوانہ۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ ساریاں دی محبت کوں سلام ہے بھائی، ساریاں دی۔ ہݨ سݨو، آخری ڳالھ سݨدے ہو؟ خرید تیار ہے؟ تیار ہے خرید؟ کھاݨا تیار ہے، خیرات تیار ہے۔ چلو، لیکن تساں چپ ہی کریسو تے میں سݨیساں۔ جی، میرے نبی پاک دی سیرت، ݙیکھݨا میݙو ہے بھائی، میݙو ݙیکھݨا۔ میرے نبی پاک دی سیرت ہے، ٻئے دے درد کوں اپݨا درد سمجھدے ہن کہ نہ سمجھدے ہن؟ میݙو ݙیکھیں ذرا۔ اللہ دے پاک پیغمبر نے اپݨے مہمان دا ہتھ کھڑا کیتے۔ آپ نے فرمایا، کیڑھا جوان ہے جیڑھا اڄ میرے مہمان دی مہمان نوازی کرے، کیونکہ میں محمد کریم دے گھر کھاوݨ دی کائی شے کوئی نہیں۔ واہ، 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 واہ نبی۔ صحابہ کرام دے مجمع وچوں حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ کھڑے ہو ڳئے۔ آہدن، اللہ دے نبی، میݙے واسطے سعادت ہے، اپݨا مہمان، ݙیکھݨا میݙو ادھر، اپݨا مہمان میکوں ݙے ݙیو۔ آپ نے فرمایا، گھن ونڄ۔ ایݙے حضرت ابو طلحہ نے مہمان دا ہتھ اپݨے ہتھ اچ پا تے گھر گھن ڳئے تے گھر والی دا ناں ہئی ام سلیم۔ اوئے ام سلیم، کائی شے کھاوݨ دی ہے یا کائنا؟ آکھݨ لڳی، بس تھوڑا جیہاں کھاݨا پیا ہویا ہے، جیڑھا تہاݙے واسطے بمشکل گزارے لائق ہے۔ حضرت ابو طلحہ آہدن، میݙی خیر ہے، ٻئے دا احساس، ٻئے دا احساس۔ میݙی خیر ہے، مہمان آ ڳئے۔ تے ام سلیم مہمان رحمت ہوندے، اے مہمان تے ہے وی رحمت للعالمین دا۔ اے تاں سونے دا سہاڳا ہے۔ لا دسترخوان، دسترخوان لڳ ڳئے، روٹی کھاݨا رکھیج ڳئے، لالٹین ٻلدا لاتھا۔ عرب والیں دا رواج ہا، جے تئیں میزبان ٻہہ کے نال نہ کھاوے ہا، او تئیں مہمان نہ کھاندے ہن۔ حضرت ابو طلحہ آہدن، ام سلیم، جے میں کھاݨا کھادا، مہمان نہیں کھا سڳݨا، مہمان نے کھادا تے میں رہ ونڄݨے، جے میں نہ کھادا تے مہمان نے کھاوݨا کوئی نہیں۔ حضرت ام سلیم، اللہ بیویاں ݙیوے تے ایہو جیہاں ݙیوے، آکھݨ لڳی، اے میرے سر دا تاج آ، گھبراوݨ دی ضرورت نہیں۔ جیڑھے ویلے روٹی سامݨے آوے، دسترخوان تے لڳ ونڄے، ہتھ تساں چلیندے رہوائے۔ میں ݙیوے دی لالٹین بݨیجیں، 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 میں وسما ݙیساں، اندھارا تھی ویسی۔ ہتھ دی خالی حرکت کریندے رہوائے، مہمان رڄ پوسی، ساݙی خیر ہے۔ کݙاہیں میں سوچیا ہی میں، اللہ دی قسم ہے، اسلام ہی شے دا ناں ہے۔ میں کݙاہیں سوچے؟ میرے ݙے کیندرا، ایرڑے دسترخوان لڳ ڳئے، ایرڑے کھو، روٹی آ ڳئی ہے، کھا سئیں ابو طلحہ، سئیں تساں مہمان آؤ کھاؤ، اوئے پہل توں کر، اوئے سئیں تساں کھاؤ میں کھانداں۔ اڄاں ایویں بحث پئی تھیندی ہے، لالٹین اچا تھئے، ذرا جھکا تھئے، روشنی گھٹ تھئی ہے، وت ودھ تھئی ہے، ݙو ترے دفعہ اعتبار بحال کرݨ واسطے اچی جھکی لائٹ کر کے لائٹ بند ہو ڳئی ہے، اندھارا ہو ڳئے۔ حضرت ابو طلحہ آہدن، کھاؤ، کھاؤ، ہتھ دی حرکت وی کریندے رہ ڳئے، مہمان کھاݨا کھاندا رہ ڳئے۔ اگر تہاݙے دل اچ ایمان ہے تاں میں قرآن دی آیت پڑھدا ہاں۔ اللہ دی قسم ہے، کلیجے پھٹݨ تے آ ویندن۔ رات گزر ڳئی ہے، حضرت ابو طلحہ مہمان دا ہتھ اپݨے ہتھ وچ پا کے آہدے پن، او غوث آباد والیو، اے بات غور نال سݨائے۔ اڄاں ایویں دور ودے ہن حضرت ابو طلحہ، اللہ دے نبی ݙٹھے تے میرے نبی مسکرا پئے۔ حضرت ابو طلحہ آہدن، اڄ رل ڳئے ہیں۔ اللہ دے نبی کھلدے پئے، ایندا مطلب ہے کم نہیں بݨیا۔ اللہ دے نبی وی مسکرا پئے۔ حضرت ابو طلحہ نے آ کے گوݙے سٹے، گوݙے سٹ کے آہدے، سوہݨا، خیر تے، ناراض ہوئے ٻیٹھے ہو، کھلدے ٻیٹھے ہو، شاید خدمت نہیں تھی سڳی۔ غوث آباد والیو، میرے جملے ضائع نہ کرائے۔ میرے نبی فرمایا، ابو طلحہ، رات جیڑھے طریقے تے دسترخوان وچھیندا رہ ڳئیں، رات جیڑھے طریقے تے خالی ہتھ دی حرکت کریندا رہ ڳئیں، رات جیڑھے طریقے تے تیری گھر والی لالٹین the light بند کریندی رہ ڳئی ہے، رات تیݙے گھر دا اے سارا منظر اللہ عرش تے ݙیکھ کے اللہ مسکراندا رہ ڳئے۔ لقد عجب اللہ، لقد ضحک اللہ۔ اللہ مسکراندا رہ ڳئے، اللہ مسکراندا رہ ڳئے۔ تے میکوں اللہ نے فرمایا، میرے نبی، جیڑھے ویلے ابو طلحہ آوے، تساں وی اپݨی مسکراہٹ نال حضرت ابو طلحہ دا استقبال کرائے، تے نال ابو طلحہ کوں میرے قرآن دی آیت سݨا ݙیوائے۔ اللہ پاک نے فرمایا، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ کریم نے فرمایا، دنیا کائنات والیو، تساں نمازاں پڑھو، میں اللہ نہیں کھلدا، حج تے ونڄو، میں اللہ نہیں کھلدا، روزے رکھو، میں اللہ نہیں کھلدا، تہجداں پڑھو، میں اللہ نہیں کھلدا۔ جیڑھے ویلے کہیں دا احساس کریسو، میں اللہ عرش تے مسکراوݨ لڳ ویساں۔ جیڑھے ویلے میں اللہ پاک مسکرا پوساں، میں اللہ تہاݙے اتے رحمت چا کریساں۔ اللہ دے نمازاں بعد وچ، روزے بعد وچ، حج بعد وچ، زکوٰۃ بعد وچ، سخاوت بعد وچ، پہلے ہک ݙوجھے دا احساس پیدا کر۔ علامہ اقبال نے بڑا خوب آکھیا، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں۔ علامہ اقبال آہدے، فرشتے تھوڑے کائنا ہن اللہ دی عبادت واسطے۔ اللہ نے ساکوں پیدا کیتے ہک ݙوجھے دے احساس واسطے۔ اللہ پاک نے سچ فرمائے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ یا رب لک الحمد۔ اللہ ساݙے چاچا جی غلام رسول صاحب دی مغفرت فرماوے۔ میرے نانا جی دے یار ہوندے ہن، مولانا عبدالکریم صاحب، نانا جی ملک غلام رسول صاحب، اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے، سارے بزرگیں دی۔ اور الحمدللہ جی ہاں، چاچا خدا بخش صاحب، اور اڄ وی جنہیں پروگرام ترتیب ݙتے، اللہ انہاں دی محنت قبول فرماوے۔ بھائی یحییٰ صاحب دا زیادہ کردار ہے، مولانا عبدالرحیم صاحب سرپرستی فرمائی ہے۔ چاچے جی ہونی ساݙے، چاچا جی کیا نام ہے؟ چاچا گل محمد صاحب، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ اور ایویں حافظ صاحب، حافظ غلام قادر صاحب، او وی ساݙے نال بڑی محبت کریندن۔ اللہ ایں مسجد کوں آباد کرے، اللہ تساں ساریاں کوں آباد کرے۔ میں کوئی اگر چنڳی ڳالھ کیتی ہے تے اللہ ولوں آئی، اگر میرے کولوں کوئی غلطی تھئی ہے تو میری کمزوری ہے، درگزر کریسو۔ لیکن اے ہے کہ اصل اسلام ایہو ہے کہ اساں ہک ݙوجھے دا احساس کروں، احساس کریسوں، انشاءاللہ ماحول ٹھیک تھی ویسی۔ اللہ توں دعا العمل دی توفیق بخشے۔